رئيس، رئيس هي مونکي ڪهڙي سزا ٿو ڏين؟ بابا مهانگائي، هي مهانگائي منهنجي رد ويل ڪري ڇڏي آ. بابا مان ڪيترو توکي کڻندس خدا جي مار تي مهانگائي کي. اي الله، هاڻي ته مون کان هلي بيهه پگهر اگهان، بيهه. ڀلا مون کي چٽو ڏاريوس. مان ته چوان ٿو کڻوس ٿا مٿي، ائين ڪيوس توکي به کڻان گاڏي کي به کڻان. هل پير مٿي ڪر، پير مٿي. پهچي وياسين، پهچي وياسين. شام تي ته پهچي. وڏيرا آهن سياري وڏيرن کان. اي الله، هن وڏيري کي ماري نه ٿو. اڙي نڀاڳا، پٽ انهن کي جن تيل مهانگو ڪيو آهي. مون تيل مهانگو ڪيو آهي ڇا؟ پٽيان ڪونه ٿو رئيس، دعا پيو ٿو ڪيائين. ها، دعا ڪر، دعا ڪر، رستي ڇڏ توکي. رئيس، خير ته آهي، اڄ ڪمدار کي ڪهڙي سزا ڏني اٿئي؟ اسٽيٽ ڏيانس، اسٽيٽ ڏيانس. اي الله. اي ڪمدار، خير ته آهي؟ يار توکي الله وڏي حياتي ڏي، تون آهين ٿوري ساهه وٺيندس سڀ کان وٺي مون کي چئي ته هاڻي ڌڪ جيڪو آهي سو ٻني گهمندس. اڙي بابا پوء انهي کان ڀلو نه آهي ته پنڌ ٻني گهمي. هاڻي گاڏي کي جيڪو آهي سو مان هن کي کڻان گاڏي کي کڻان، منهنجا ته لاهه نڪري ويا آهن. هي هڪڙي گرمي. رئيس، گدام ڀري ڇڏيا اٿو پئسن جا، غريبن جي ٻيڙي ٻوڙي ڇڏي اٿو. ڪجهه خدا جو خوف ڪيو، هيڏي گرمي ڏسو، وري توهان پنڌ هن کي موٽر سائيڪل. ابا ڳاڙها ٻوڙ ڇا جي لاء ٿو کائي پوء؟ ها ڀا، ڳاڙهي ٻوڙ وارا وڃي کڏ ۾ پون. مهانگائي ٿي وئي نه، مهانگائي ٿي وئي، هن جو ڪم آهي. پارت ڪيو وڃيس يار، مون خدا کي مڃيان. بابا توهان هن ڳاڙهي ٻوڙ تي ڪمدار مرندو. يار ائين نه ڪر، هي ڏس جهولي اٿئي ائين. ادا جلدي جلدي، تيل آهي ڪونه، مهانگو ٿي ويو، تيل مهانگو ٿي ويو. يار مان ٿڪجي پيو آهيان رئيس. مان ٿڪجي پيو آهيان، باقي پگهر. رئيس مان ڪري پيو. بچايو، بچايو منهنجي ڪمدار کي بچايو، بچايو. مان ڇڏي ٿو گاڏي کي، مان گاڏي کي ڇڏي ٿو. بچايو، بچايو ڪمدار، بچايو، بچايو، بچايو. توکي ته معنيٰ منهنجو احساس ئي ناهي. ڇڏ، مان بس ڪئي انهي ڪمداري کان، مان ڪمداري ڪونه ٿو ڪيان. اها ڪهڙي ڪمداري آهي جيڪو. اهو ته حڪومت جو ڪم آهي نه، تيل انهي مهانگو ڪيو آهي. مولا، پئسو هجڻ ڪونه گاڏي ۾ تيل وجهو. مولا، انهن وڏيرن مان منهنجي جان ڇڏائي، منهنجي جان ڇڏائي. مان وڃين ٿو، تون ڄاڻ، تون ڄاڻ. ڪمدار ٻڌاء، ڌوڙ پئي اهڙي ڪمداري، مان ڪونه ٿو ڪيان ڪمداري. بابا پنهنجي لاء ٻيو ڪمدار ڳول، هاڻي پنڌ ڪاهي اچيس. ڪمدار به ڀڄي ويو هن کي ڪنهن کي. يار يا الله، يا الله، هن حڪومت کي ڪو سمجهائي. هي تيل مهانگو ٿي ويو، اسان وڏيرا به ڀرسان گاڏي ائين ڌڪيو هلون.